اهو آ ته وزير جيڪو آ سو اسان جو پٽ آ پر خراب ٿي ويو آ پهريان به اسان بيان ڪيو هو قرض کڻي ۽ ڏهه لکن ۾ اسان جي جاء کپرائي ۽ اسان کي درپدر ڪيو هئي ته اسان اهو بيان ڪيو هو هينئر به جيڪو آ سو معنيٰ اهڙن ماڻهن سان گڏجي اهڙن سان تعلقات رکي جو اسان کي وري به درپدر ڪري ويو آ پر ۽ ٻن ٻارن جي ماء کڻي ڀڄي ويو آ مائي کڻي ويو آ. هاڻي نه هينئر عيد آهي نه پيد آهي، اسان کي پوليس تنگ ڪيو آهي، اسان درپدر لڳا پيا آهيون، اسان هينئر هن کي وري به ناتعلق ڪري ڇڏيو آهي گهر کان، اسان جو ڪو به هن سان واسطو ناهي، هو اسان جو پٽ ئي ناهي، بس اسان هن سان ڪو واسطو ئي نه رکنداسين، اسان کي پوليس تنگ نه ڪري. اسان اڳ ۾ به ڏنو هو بيان ته اڳ ۾ قرض پئي کنيائين، وياج پئي کنيائين ۽ معنيٰ اسان جو گهر هن کپرائي ڇڏيو، ڏهه لک ڀريا هئاسين قرض. انهيء جي خاطر ته اسان اهو ئي بيان ڪيو هو ته هن کي ڪير به نه قرض ڏئي، نه وياج ڏئي، نه بئنڪ پئسا ڏئي، اسان ذميوار ناهيون. پهريان به ته اسان ڏئي ڇڏيو هو بيان. پر وري چيائين ته مان سڌري ويندس ۽ مون کي توهان اچڻ ڏيو. منٿون ڪيائين، پيرين پيو ٻانهون ٻڌائين، وري اسان هن کي ايڪڙ ٻيڪڙ ۾ نه ائين ايندو ويندو هو ٿورو گهڻو. وري هي اسان سان ٻيو سين ڪري ويو آهي. اسان غريب آهيون، اسان کي کائڻ لاء ڪجهه ڪونهي، پر هي ٻانهن کڻي ٻن ٻارن جي ويو هليو. هينئر اسان هن کي موريون ناتالا گهر کان ڪري ڇڏيو آهي. هي اسان جو پٽ ئي ڪونهي ڪو، اسان اچڻ ئي ڪونه ڏينداسينس. اسان کي پوليس تنگ نه ڪري. پاڻ ڄاڻي، پوليس ڄاڻي، جيئن وڻيس تيئن وڃي ڪنس. اسان جو ڪو به واسطو ڪونهيس. جيڪي ڪردار ڪندو نه اسان ماء ۽ پيء کي پيري ۾ وتي ٿو ايذائيندو ۽ اسان کي وتي ٿو رلائيندو ته پوء اهڙو اولاد اسان ڇا ڪنداسين؟ اسان کي ته پوء اهڙو اولاد ئي نه کپي. ان ڪري اسان مرض جي اچڻ وڃڻ، کائڻ پيئڻ هن سان ختم ڪري ڇڏيو. هن کي ناتعلق مريون ڪري ڇڏيوسين، اسان جو پٽ ئي ناهي بس. ڪا ضرورت ئي هن جي ناهي. مري وڃون اسان جو منهن به نه ڏسي. اسان مري وڃون اسان جو منهن به نه ڏسي، اسان جي مٿان به نه اچي بس. اسان ناتعلق ڪري ڇڏيوسين گهر کان ئي. منهنجو اشرف نالو آ مان وزير پيء ادي اسان ظلم ڪري هاڻي وزير اسان ڏهه لک ڀريا آهن جا وڪڻي اسان هن جو آزاد ڪيو آ وياج ڏئي وري به ٻه ٻانهون کڻي آ ٻانهن کڻي آ ٻه ڇوڪريون کڻي آ ٻڌئي اسان جو پٽ ئي ناهي ٻڌئي ۽ پوليس اسان کي تنگ نه ڪري ٻڌئي اسان انهي جي لاء ٿا چئون. بس. اسان جا حال اهڙا ڏسي اسان جي دربدر ڪري ويا. اسان جو هئو ڀاء. اسان ان جو پهريان هن قرض کنيو، بئنڪ جون قسطيون پستيون کنئي، وياج وياج کنئي، اسان هن جو پهريان ناتعلقي ۾ ڏنوسين نالو. ٻه ڀائر هئا پر مين مسئلو آ هينئر جيڪو هي مسئلو ڪري ويو آ پرائي ٻانهن کڻي ويو آ انهي کان علاوه هن جا مائٽ اسان کي ٽارچر پي ٿا ڪن اسان جي ڳوليون ٿا ته وري به هو اسان کي پريشر ٿا ڏين اسان ٻاهر نڪري به ڪونه ٿا سگهون جو اسان هن جي ڳولا ڪيون جي ٽارچر مهرباني ڪري رات اسان انهن ڏي ويا هسين انهن اسان کي وري به هفتي جو اسان کي ٽيم ڏنو چيائين ته بابا توهان ڀلي ڳولا ڪيو. هاڻي اسان هن کي ڳولا به ڪيونس ٿا پر هن اسان کي اهڙو معنيٰ چئي ڇڏيو آهي ته بابا اسان پاڻ ۾ وڙهياسين ته هي چون ٿا ڀلي وڃ ڳول تون اسان کي مان توکي هٿ ڪونه ايندو. اسان انهيء ڪري هن جو ناتعلقي به ڪيو اٿئون ۽ اسان جو مري جيئن منهن نه ڏسي اسان جي در تي به نه اچي. ڀلي اسان مري ويون ته اسان ڏي نه اچي جي پاڻ ڪنهن ماري ڇڏيو ته به اسان انهي ڏي نه وينداسين. جنهن سان به ڏيتي ليتي، حساب ڪتاب، ناجائزي جيڪو به آهي اهو پنهنجو پاڻ ڄاڻين. اسان جو انهي سان ڪو به وسيم جو به نه وڃي، منهنجو به نه وڃي، نذير جو به نه وڃي. مهرباني ڪري اسان کي ٻاهريان ماڻهو جا اسان جا مائٽ پريشان وزير جي ڳالهين ۾ اسان کي نه آڻين. اسان جي اها ئي اپيل آ، اها ئي گنجائش آ. اسان ٻي ڪو به اسان نه ٿا چاهيون ته ادا ڇا آهي ڇا ناهي پر اسان کي بليڪ ميل نه ڪن نه ڪوئي پريشان ڪن.